ከተማ ኣክሱም 19 ሕዳር 2013 ዓመተ ምህረት ኢትዮጵያ ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ጭፍጨፋ ተፈጺሙ ክብሉ ናይ ዓይን መስኻኸርን ኣባላት ስድሮም ዝተቐትልዎም ሰባት ይገልጹ። ኣምነስቲ ኢንተርናሽናል እውን ኣብ ከተማ ኣክሱምን ካልኦት ከባቢታት ትግራይን ቅትለት ምፍጻሙ ብዝምልከት ሓበሬታ ከም ዝበጽሖ ገሊጹሎም። ካብ ፌደራል ይኹን ካብ ክልል ትግራይ ብዛዕባ ናይ ኣክሱም ይኹን ካልኦት ቅትለታት ዝሃብዎም መግለጺ የለን። ገብረ መድህን ንኹሎም ኣዘራሪቡ ዝሰርሖ ብከምስዕብ ካቅርቦ እዩ። ትግራይ ኩናት ካብ ዝካየድ ልዕሊ 80 መዓልታት ኣቁፂሩ ኣሎ። ብሰንኪዚ ህይወት ጠፊኡ ንብረት ዓንዩ ከቢድ ዓጸቦ ኣንጸላልዩ ሰባት ብጥሜት ምማት ምጅማሮም ሰበስልጣን ክልል ትግራይ ከይተረፈ የረጋግጹ ኣለዉ። ነበርትን ዓለም ለኸ ማዕኻናት ዜናን ደቂ ኣንስትዮ ጾታዊ ዓመት ይፍጸመ ከም ዘሎ ይገልጹ ኣለዉ። ሕቡራት መንግስታት እውን ኣብ ትግራይ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ይፍጸም ዘሎ ጾታዊ ዓመት ከም ዘሻቀሎ ገሊጹ ኣሎ። መሰኻኽር ዓይንን ስድራ ግዳያትን ኣብ ከተማ ኣክሱም ወታደራት ኤርትራ ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ንኽትገልጾ ዘጸግም ዝበልዎ ጭፍጨፋ ከም ዝፈጸሙ ይገልጹ። ዝኸበርኩም ሰማዕትና እዚ ቃለ ምልልስ ናይ ዝምልከቶም ሰበስልጣን መንግስቲ ርእይቶ ንምርካብ ን15 መዓልታት ሒዝናዮ ዝጸናሕና ቃለ ምልልስ ምዃኑ ንምግላጽ እንደሊ መብርሂት ፍጹም ወዲ 28 ዓመት ዓብይ ሓዋ ተኽላይ ፍጹምን ወዲ 13 ዓመት ንእሽተይ ሓዋ ክብሮም ፍጹምን ኣብ ገዝኦም ከለዉ ተረሺኖም ሕዚ ኣብ ጸልማት ሓዘን ኣለኹ ትብል። ኣብ ላዕሊ ዝተገልጹ ተኽላይ ፍጹምን ክብሮም ፍጹምን ናይ ቀረባ ኣዝማዱ ምዃኖም ዝገለጸ ድማ ጉዑሽ ልሳነ ወርቂ ይበሃል። ሓደ ነበር እዩ ልሳነ ወርቂ ይበሃል 78 ዕድሚኡ ካልኣይ ዲንያ መሓወይ ድማ 17 እዩ። ሳልሳይ ሰብኣይ ሓፍተይ መምህር ግርማይ ተኽላይ ይበሃል 35 ሰብኣይ ደሞ ወዶሞ ብርሃነ ወላይ ደሞ 23 ከም ሰለስተ ፋዘርና ብራዘርና ሰብኣይ ሓፍተይ ኣብ ገዛ እዮም ነይሮም። ሲስተር ምዕማየ ካብ ተወለደ 4 መዓልቲ እያ ገይራ ኮፍ ኢሎም ናጭወት ኣለዉ ገዛ የማሓንቲ ተስተፈግሎም ከይዶም በዕለት 19 እዮም ተቐቲሎም ካብ ኣክሱም መእታዊ ፍሉይ ሽሙ ጉንደልዋ ዝበሃል እንዳውነ ምእንተሊዮን ኣብ ወሰን ከተማ እዩ ገዝኦም 3-4 ኣሕዋትን ዝሞቱ ጎኒው ኣብ ጎረቤትና መን ይቐትልዎም? ናይ ኤርትራ ወታደራት እዮም ተተመቆቲሎም ነው። ጉዑሽ ቶም መርድሕ ሒዞምልኩም ዝመፁ እንደሰብ ከም ዝሞተ ዶ ይነግሩኩም? ዝሞተ ብዙሕ እዩ ኣምነ ቃነስ ዝበሃል ገዳም ኢቨን ዲያቆናት ይቀርዩ ገዳም ኣትዮም እዮም ቆተልዎም ኣለዉ እዮም ተረድኦም ኣለዉ። እዚ ኣብ ከተማ ኣክሱም መርድሕ ሒዞም ዝመፁ ዝበልዎ ደሎ ኣብቲ ከተማ ብዙሕ ወጣት ተቐቲሉ እንድዮ ኣብቲ ከተማ ውሽጢ ዝቐብረሱ ኢሎም 3 መዓልታት ዝፀንሐ እዩ። ሬሳ ብጋሪ እዮም ተላዒሉ ወዲ ሞይ ዝበልኩ ኸባ ድሕሪ 4 መዓልቲ ሬሱ ተረኺቡ መስታወቅያ መብዛሕትኡ ሓደ ጉድጓድ ተቐቢሩ እዮም ኢሎም ዘለዉ። ፍትሕ ንኽረክብ ኣለም ፍትሕ ናይ ኣሕዋተይ ናይ ወለደይ ንኽረክብ ትፅቢት ይገብር። ህሊና ኣፈወርቂ ወልደ ጊዮርጊስ ትበሃል። ወለዳ ኣብ ከተማ ኣክሱም ይነብሩ። ኣብ ኣክሱም ተፈጺሙ ዝተባሃለ ካብ እትሰምዕ ብጭንቂ ድቃስ ሲኢና ድሕሪ ምጽናሓ ናብ ኣክሱም መኪና ይኣትዋ ኣለዋ ዝብል ምስ ሰምዐት ብድድ ኢላ ናብ መቐለ ከም ዝኸደትን 1,000 ብር ከፊላ ብሚኒባስ ናብ ኣክሱም ከም ዝተጓዓዘትን ትዛረብ። ቤተሰበይ ንኽጥይቃው ዝኸድ ኩሉ ሰዓት ዝተፈጠረ ነገር ኩሉ ያው ቤተሰብ ዘቂሮም ነው ማለት ነው። ሳይ ተፈጢሩ ዕለት 10 እዮም መጀመርያ መከላከያ ናብ ኣክሱም ኣትየው ናይ መከላከያ ሰራዊት ወጪኡ ቶም ናይ ኤርትራ ወታደራት እዮም ኣትየው ናይ ኤርትራ ወታደራት ሕድ ገዛና እንኳ ወዲ ዝበሃል ፍጡር እዮም ቀቲሉ ስፔሻሊ ኣክሱም ዳሚካኤል ሰፈር ዓዲ ክልተ ዳጽዮን ኣካባቢ ዘሎ ሲያትል ሲኒማ ወይ ድሕሪ 20 ኩል ዘሎ ሰፈራት ብትሕድ ገዛ ሓዘን እዩ። ካብ ገዛ 4 ሰብ ካብ ገዛ 3 ሰብ እዮም ቀቲሎም ወዲና መረጡ ወዲ ዝበሃል ኣውፅዮ እናተባሃለ ማዕጥቆም ካሕኩ ከለዉ ዘይከፈተሰ ቡምባ ክንድርኢና ናብ ገዛ እንዳተባሃለ እዚኦም ኣብ ዳሚካኤል እዩ ኣነ ሰፈረይ ዳሚካኤል ኣነ ዝፈልጦም ሰባት እኮ 26 ወይ 27 ሰባት ቆጢረ ኣብ ሕድ ገዛ 3 ኣብ ሕድ ገዛ 4 መሓንስተይ ኣቦኦም ኣሕዋቶም ተቐተሎም እዮም። ኣድለኛ ኮይኑ ኣነ ሓወይ ኣጋጣሚ ገዛ ስለዘይነበረ ብሂወት ወፂኡ وخلص معاصر 3 معاصر رئيسة بتشاوم تجمر يوم رئيسة تلعب رئيسة خيطلعوا خيطقوروا خيطوكم صباحي مني نقرك حزازي أو أتيت قروبيت كوية أو بقروات كنا كلهم يو حزن بكحة كوية مدي أنا خيدة أو بداية بخونو جزء بكحة أو زنزر لو بيتسوم أو زن تحنا تحنا ناقو في عملت أستخدمي كي إلتباه السفر أصلا إشتي سفر أنا بيرسونالي زفلت أمي يوم كان شديش سفر أنا زفلت أم مالتي حز مني زلوا كتمع أقصد أفتخدم حز زلوا فيدرال بوليس نيجي أفتخدم
تمنا إيرترا وتدرات اللوناو السوم يلون السوم أمن قد فكر كلا خد حر عدوا زلوا خابن تشوف صار عد قرات زلوا مية ويا من قد بقى خم نورمال كم عدوا ما أدري بس توقع تقبله فتيجا السوم يبعد فمنا أقسم انتهي له حزتي سمعت تهزبي خدمات أسئلة وهزبي أو حزن توري له ما برحتي إلا ما يلا ما ينقد قاري مسافي من نجار إلا أو بتبايز جمرة سبني توصل زنوار وسبنا النوعدو الناس وحاسة يجودك أم نجارات حاجة أخذتها ليو حاجة بربرتها ليو نعمل بقى هاو جبنا ميلا نابتم هوسبيتال ريفرال مش نحكي من الحانيفات نعمل لا تفرقهم يوم الحانيف بهاري لنا في ختمة ندحناتو كبل شمو كغلصلو زيدلي عين مسكر وتادرات إيرترا 18 حدار 2013 عام تمرات ناب أقسم كأتو كلو كم زرعي بمغلاس علات 19 زقاتمه كم زكبل يغلص هجي 19 قبيلي بيت كريستيان داخلنا مرت يزت معنات عاوز جو كواوي بزي ماشوم حليف قال بيت كريستيان داخلنا مرت كدانا مرتنا غوري الحدا معلتي زكايد نحن بيت كريستيان دخلنا لنا شوعات من شيخون ديوم نقط معكم ثم مليشان أغنايهم يتعدم مالتي هجي دحارتم مليشات تخصصتم مسام تخصص يجمروا نحار زم من شان شيء تخصص تتبلون قد يفهمون كده طاقتها وزو زاوزم إيرترا بقى انت بيهدت الكابرش على غينكا يبنى زقزاو تنانير بقى فلا على غينكا سنايبر هذا بقال لنا يبي تمرج أو كجزام داوسو أو جزام ناتو نرشان وعيدملو حبيرهم even ثلاث إسرام زموتو له ናይ ኮንስትራክሽን ዝተቋዓተን መሕፃዊ መካይንን ዝርከቦ ሰፊሕ ጉድጓድ ከም ዘሎ ይዛረብ ጥራሕ እግሮም ከም ዝወሰድዎም ይገልጽ ክልተ ሰባት ካብኦም አውፂኦም ኣብ ቅድሚኦም ብዘይ ምኽንያት ረሺኖምዎም ይብል ይቕጽል ንሱ بحرد أتعلم يومنا ويسون تانكي دفع تانكي بتيجي ده حشكم ببوم بده حشكم ويش بدانكي هم أنا لو متحدنا وعيدا المصدر عسى أنا وعيدا من هذا حتى تاخد ساعات كن هذا حال أخي متيو راح دارتنيو لا يخصمنا أنا مريم بعلي حبير كاز خبر بعليمه بسلام يعودوا على معانت عن أخو حسن تجدوهم تواهي سليني حسيت أبتعتك مشيت في وقت سليني علات إسراء كنديري خان أونا نسخة كنديري سا أنا دا أزرع أخو مبزوح أنه علو نحن علات إسراء حيزمنا ناخدونها لو عبتي أسفالت بكاشي كذا من قد زي أزقار إلا زي سنة بس نعم من قد يتبعوه من قد يقصدوا ما من قد يقول نفسه أسفالت يتبعوه والموست أنا أرجع أزرع أخو بس ثلاثة يخوني أنا أخوهم تقتلوا شوعة سبعة لو أفتكر قاد لو كل سبعة بعيني بدنا تقتل الحدود شعت ريه تعودي من قد منتظر كيف سابق أرجع بأفتي أسبات لك أبوزح نا إرترا وتادرات المخانم كما يكتفلت كإلكا نزيب الحتو كم زيبل فكرني عندي مزارو فكرني عايزارو إرترا مكانك خدان تخدينهم مسكون قوم منيو تعاوني وشاركوا في فراشنا تعاني وناس ميكينا قريب انتهي مقارنة مقصود ده سوق دفو سوق يكون لك دافينو فابريكات دايندا سامنا فابريكات زي يونيفرسيتي لخاتم بونا دي خاتم هوسبيتال دي خاتم زيدا ناس يوسدوا كلورينا بعين حمشت شدشت ريسا بقاري الناس عنا أبغد قاد يقبروا كم زنبرون نسوون كم زي تساتفن يجلس أب كلن أبيات كريستيان أب حدا بوتا كم زي تقبروا بمجلس دمسون ناتسوابره كم زيبل كبيريو ناخذ قلت مالتي تشعر نبرنا حزن جواب ماتش كبير لك ستيل عمرنا زمت دكيسنا تليت عمرنا يزمت نبرنا قرنا زي يخطو لا يتخيل بقى بعمي كثير بعمي كلنا وكسب أنا زمت أنا معدي زي تلقى مريسانيو أمورا والعوم يرى مصنع ما نقدر يكاله لا كان حدا معدي من قبرنا نيرنا حموش يمت شوعات يمت حتى يمت حنتي كمت بحموش تجيه مالتي تعود لا تنك خورو في دان قسمتهم لا تقوس متهم مالتي تعودوا تبتينا كابو دحري نفتي تخسان ميفركم نبيت ميكتكم تمارم على معكم زز بحال زلو اب اكسوم يتفصمن نزبلو سبات كمزي كبل يجلص أنا كوني أخو كوزي مساي كله أنا ديسان عندي حجمة إرترايان إنكم تجيرهم ناقتلون على نيبر إرتراياتهم أنا عايز سيء من ذلهم بعين يدرى أخو نجار نحاسي عاملهم ثلاثة يلونا نجوم من ما يكون عالم مدفي ومسي أعطين حذيرينا بس من قصينا حق مخوارك أكايدا كايدا لخيله هو حد بيو تبيله لنا أو كتما إلا مرة خايدون أو كتما ذا لا سوي جنس ودازل نخيب إلا من قد عتقها نخيب برد مبرات أسلم كام ما يتخيل كيلو سوي بكمية سمن خود عزق برجول نجار من قصي عدي ذل نجار بعليه تخون نزول تخين عالم بمتعي خلينا بديت هذا في عاتقنا أب عالم لقد حلق سبعي مسارات أمنستي إنترناشنال نا إثيوبيان إيرتران قداي زصنعو آتو فسها تخلى أب مونغو فيدرال منغستين كل التقراين قجت كابز اللي على الجميرو كنيتات سبعي مسارات يكتاتلو كم زلو يحبرو أب استفلالو كبابتات تقراي مغهاستي سبعي مسارات يفتصمو كم زلو مردعتان ركبال لنا نحنا ون نتاها خبال لنا مسبالو
አሰባብ ቢሎም በተለይ አክሱም ላይ በቅርብ ጊዜ እየወጣ ያለው መረጃ የኤርትራ ወታደሮች ከተማዋን በተቆጣጠሩበት በህዳር 19ና 20 ቀን ላይ ብዙ ሰዎችን እንደገደሉ መረጃዎች እየደረሱ ነው። ብፍላይ ኣብ ቀረባ ካብ አክሱም ይወፅእ ዘሎ መረዳእታ ወታደራት ኤርትራ ነታ ከተማ ኣብ ዝተቆፃፀሩላ 1920 ሕዳር ንብዙሓት ሰባት ከም ዝቀተሉ መረዳእታ ይበፅሐና እዩ ዘሎ። ክሳብ ሕዚ ኣዝዩ ዘይተረጋገፀ እንተኾነ እውን ብዝተወሰነ ኣብቲ ቦታ ንዝነበሩ ሰባት ኣዘራሪብና ኣለና። በዚ ድማ ዕለት ቀዳም 19 ሕዳር ዝተወሰነ ናይ ተኽሲ ምልውዋጥ ነይሩ። ድሕሪ ምልውዋጥ እቲ ተኽሲ በብገዝኡን ፈቐዶ መንገድን እናዘሩ ንናይታ ከተማ መናእሰይ ከም ዝቀተሉ ጽባሒቱ 20 ሕዳር እውን ከምኡ ከም ዝገበሩን መሳኽር ዓይንን ኣብቲ ቦታ ዝነበሩ ሰባት ረኺብናን እዮም ኢሎም። ኣብ ብዙሓት ከባቢታት ቅትለት ሰላማዊ ሰባት ከምኡ እውን ብናይ ኩናት ሕጊ ምጥቃም ዘይፍቀዱ ሜላታት ናይ ምጥቃም ኩነታት ከም ዘለው ከም ኣብነት ኣብ ሑመራ፣ ማይካድራ፣ መቐለን፣ አክሱምን ኣብ ካልኦት ቦታታት ዝተፈላለዩ መረዳእታታት ይበፅሑና እዮም ዘለው እዮም ኢሎም። ነዚ እውን ኣቲና ንምምርማር ፍቃድ ሓቲትና ኣለና ይብሉ። ለዚህም እንዲሆን ወደ ኢትዮጵያ ገብተን በዚህ ጉዳይ ላይ ምርመራ ለማድረግ የኢትዮጵያን መንግስት ኦፊሻሊ ጠይቀናል። እስካሁን መልስ አልተሰጠንም፣ ግን መሞከራችንን እንቀጥላለን። ነዚ ዝኸውን ስራሕ ንምዕያይ ናብ ኢትዮጵያ ኣቲና ኣብዚ ጉዳይ ምርመራ ንምክያድ ንመንግስቲ ኢትዮጵያ ዕላዊ ሕቶ ኣቕሪብና ኣለና። ክሳብ ሕዚ መልሲ ኣይተውሃበናን። ፃዕርና ክቕፅል እዩ። ዝረኸብናዮ መረዳእታ ኣዳሊና ኣብ ቀረባ ክነውፅእ ኢና እዮም ኢሎም። ናይ አክሱም እኹል እኳ ተዘይተባሃለ ክሳብ ሕዚ ዝኣክብናዮ መረዳእታታት እቶም ዝተቐትሉ ሰባት ሙሉእ ብሙሉእ ኣብ ዝበሃል ኩነታት ደቂ ተባዕትዮ ከም ዝነበሩ እዩ። ብፍላይ ናይ ኤርትራ ወታደራት በብገዝኡ እናዘሩ ደቂ ተባዕትዮ እናደለዩ ይቐትሉን ይእክሙን ከም ዝነበሩ ዝሕብሩ ነገራት ኣለዉ እዮም ኢሎም። ኣቶ ፍስሓ ናብ ሱዳን ከይዶም ንስደተኛታት ኣዘራሪቦም ብዛዕባ ማይካድራ፣ ዳንሻ፣ ሕማራን ካልኦት ከባቢታት መብርሂ ሂቦምን ኣለዉ። ግዜ ክንረክብ ከለና ንቅድሚት ክነቕርቦ ኢና። ፌደራል መንግስቲ ኢትዮጵያ ወታደራት ኤርትራ ኣብ ትግራይ ኣይኣትውን ምባሉ ቀፂሉ ኣሎ። ብዛዕባ ኣብ አክሱም ተፈፂሙ ዝተባሃለ ጃምላዊ ቅትለት ካብ ሰበስልጣን ክልል ትግራይን ፌደራልን ርእቶ ንምርካብ ዝገበርናዮ ፃዕሪ ኣይሰለጠን። ናይ ኢትዮጵያ ኮሚሽን ሰብኣዊ መሰላት እውን ናይ አክሱም ሓዊሱ ኣብ ትግራይ ተፈፂሞም ዝበሃሉ መግሃስታት ንምፅራይ ተዋፊሩ ከም ዝርከብን ምርመራ ምዛዘሙ መግለፂ ከም ዝህብሉን ኣብ ዝሓለፈ ገሊጹና ኣሎ። መንግስቲ ኤርትራ ወታደራቱ ኣብ ትግራይ ምህላዎም قتلتن ورار نبرتن فتصيمم نزبلو ملس نمركاب زغبرنا يصعرتات ኣይተዓወተን ኣብ ሓደ እዋን እውን ንኹሉ በለ ካልኽ ዓካ መልሲ ኣይንህብል ምባሉ ይዝከር